جيئي سنڌ محاذ جي مرڪزي deputy general secretary Punhal Khan Jamali چيو آهي ته ايندڙ 26 آڪٽوبر تي سنڌ جي وسيلن جي ڦرلٽ، سنڌ جون زمينون ڪارپوريٽ فارمنگ کي ۽ سنڌو درياء مان غير قانوني طور ڇهه ڪينال ڪڍڻ خلاف کيبر شهر ۾ جيئي سنڌ محاذ جي چيئرمين رياض چانڊيو جي اڳواڻي ۾ تاريخي ڌرڻو لڳي رهيو آهي جنهن جي دعوت ٽنڊي آدم جي شهرين لاء کڻي هتي پهتا آهيون. هن چيو ته سنڌ جي ماڻهن جو جياپو زراعت تي آهي ۽ سنڌ جي زراعت هٿ وٺي هڪ منظم سازش تحت تباهه ڪئي پئي وڃي. هن چيو ته 34 سالن ۾ 91 واري ٺاهه تحت سنڌ کي پاڻي نه ملي سگهيو آهي. هن چيو ته سنڌو درياهه مان پنجاب پنهنجي بالادستي تحت ڇهه غير قانوني ڪينال ڪڍڻ چاهي ٿو جنهن جا نقصانڪار ماحولياتي اثر سنڌ جي لاڙ واري پٽي، سجاول، ٽنڊو محمد خان، بدين، ٺٽي ۽ ٻين علائقن تي پوندا. هن مطالبو ڪيو ته سنڌ جي زمينن جي تي والار ۽ انهن جي ڌارين کي غير قانوني ورهاست بند ڪري سنڌ جي رهندڙ سنڌين کي ڏنيون وڃن، 91 واري ٺاهه تحت سنڌ جي حصي جو پورو پاڻي ڏنو وڃي، سنڌو درياء تي ڪينال يا ڊيم ٺاهڻ بند ڪيو وڃي، ان موقعي تي شهيد بينظير آباد ڊويزن صدر ابرار مورائي، ضلعي سانگهڙ جو صدر پرويز چانڊيو ۽ تعلقي ٽنڊو آدم جو اڳواڻ منٺار چولياڻي به موجود آهن. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.